حسن، ویلکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ کونی مچھی لگی؟ مچھی کونی لگی۔ تے اے کیا لایا؟ کوئی جیکٹ لائی ہوئی ہے، واٹر پروف؟ جیکٹ ہے نیچے پائی۔ اے لاہی چھوڑو نا ہن۔ یہ ہن پانی نیچے سے لا لو۔ اللہ، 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 اے سکی رہسی تے پھر لاسو، واہ جی واہ۔ اچھا، مطلب شکار کونی لگنا ہے جی۔ پاوندا ریسکیو اکیڈمی، لو جی، ختم ہوئی گئی ہے۔ اگے ویڈیو بنائی سی تے اج بھی جناب بنائی ہے۔ آؤ پھر چلنے آں، اگلا کیڑا مقام ہے، آؤ پھر اگے کیا صورت حال ہے، اگے چلنے آں۔ فی الحال انتظار کرو ایک 15-20 دن، تے پھر مچھی لگسی۔ فی الحال آلو پیاز ہی لگسی، ٹھیک ہے؟ آلو پیاز۔ آلو پیاز ہی لگسی جی ہن چھوڑا۔ کیا خیال ہے؟ ادھر تکو دنیا کس طرح آئی ہوئی ہے، صرف اور صرف واکنگ ٹریک پر آئے ہوئے ہیں، لیکن واکنگ نہیں کرنے واسطے آئے جناب، آئے ہوئے ہیں صرف اور صرف سروس چیک کرنے واسطے۔ سروس اگر اتھوں ہے تے اپنے پیاریاں نال رابطہ کراں، اپنے بھیناں بھراواں نال رابطہ کراں۔ انڈر گراؤنڈ ہونے ہو تے اتھے اس نے تیراکی نا کتنے دناں نا کورس ہے تے کیا فیس ہے؟ اے جناب والا 15 دناں نا کورس ہونا ساڑا۔ اچھا۔ اس نی فیس جیڑی ہے 5000 روپیہ۔ ٹھیک ہے، جائز ہے جی۔ سٹوڈنٹ واسطے سانوں۔ کافی سارے ماشاءاللہ۔ چلو ٹھیک ہو گیا جناب، بڑی اچھی گل ہے جناب۔ تے انہاں استاداں کول پچھیا، انہاں جی 5000 روپیہ فیس ہے، 10، 12 یا 15 دناں نا کورس ہے۔ تے بس اس 10، 15 دناں وچ بندہ بالکل تیراک بن جانا، بہترین اور زبردست۔ لو جی، کمال ہو گیا جی، کمال ہو گیا، بلکہ کمال توں وی دو قدم اگے ہو گیا۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ہمارا چینل تکی رہے ہو کشمیری اپڈیٹ 77۔ اجاں نا ولاگ جناب، اے تیراکی آلیاں کول جساں تے تیراکی آلیاں نے کوئی تاثرات تساں دساں، کیا صورت حال ہے، کیا طریقہ سیکھنے نا، کیا کوئی فیس ہے، کتنی لمٹ ہونی ہے۔ منگلا ڈیم جناب، پاوندا واٹر ریسکیو سینٹر، انہاں جناب تیراکی نی کلاساں جاری رکھی، شروع کیتیاں۔ تے آؤ پھر چلنے آں استاداں کول، انہاں کول پچھنے آں کیا طریقہ کار ہے۔ آؤ پھر۔ ہن گیا۔ لو جی، ویلکم، موسٹ ویلکم جی، ماشاءاللہ۔ تیراکی نی جناب کلاساں جاری نے، بندے آئے ہوئے نے ماشاءاللہ۔ تکو اے باؤنڈری لائن لائی ہوئی ہے، اس باؤنڈری تو باہر نہیں جانا، اس نے اندر اندر رہنا، کیونکہ اندر اندر نا طریقہ کار یہ ہونا کہ بالکل ہی یہ اتھا سمجھو کہ 4-4 فٹ، 5-5 فٹ جگہ باؤنڈری لائی چھوڑی ہے، باؤنڈری تو باہر نہیں جانا، ٹھیک ہے جی۔ تے جناب جاچ دسنے پے، استاد لگے ہوئے نے، ٹیکنیک دسنے نے، ٹیکنیک دسی کے اس تو بعد باقی سارے جناب اوچ نیچ تیراکی نی، مطلب ہے سارے صورت حال کس طرح ترنا، کس طرح مطلب ہے اگر ساہ چڑھی جائے تو کس طرح رکنا، کس طرح مطلب ہے اپنے آپ کی بچانا۔ تے کلاساں جاری، تے او بھائی بڑے دور گئے نا جی۔ اے موئی بھی ہے۔ کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ تساں جا سکنے ہو؟ سکھانے استاد ہو؟ ویلکم جناب۔ تے اگے تساں کونی تکیا؟ اچھا، اے دسو نا جناب، تساں انڈر گراؤنڈ ہونے ہو تے اتھے اس نے تیراکی نا کتنے دناں نا کورس ہے تے کیا فیس ہے؟ اے جناب والا 15 دناں نا کورس ہونا ساڑا۔ اچھا۔ اس نی فیس جیڑی ہے 5000 روپیہ۔ ٹھیک ہے، جائز ہے جی۔ سٹوڈنٹ واسطے سانوں۔ کافی سارے ماشاءاللہ ساڑے کول سٹوڈنٹ آنے، ہن نویاں کلاساں شروع ہوئیاں، دوا تریا دھیاڑا ہے۔ اچھا۔ تے انشاءاللہ اے 15 تو 20 دن نا کورس ہونا۔ 15 تو 20 دن، ٹھیک ہو گیا۔ 5000 روپیہ، کوئی فیس نہیں، کوئی معنی نہیں رکھنی۔ میں نکیاں کی دساں، آگاہ کرساں جناب، بھائی جناب، اچھو 5000 روپیہ، کوئی بات نہیں، جاچ سکھو، بہت ضروری ہے کہ اے جناب، اے تو آخیا، میں آخیا سی نا پڑھیا کر، پڑھنا کونے تے تو اے بیچنا ہے مرنڈے شرنڈے، سکول پڑھیا کرنا، سکول تعلیم بڑی چنگی چیز ہے۔ کیا خیال ہے؟ کیاں نے پڑھنا؟ جس طرح نا ڈرائیوری، کاراں نی یا سکوٹراں نی ڈرائیوری تساں ضروری سمجھنے ہو، سارا زندگی نا اے بھی حصہ ہے۔ اس نے وچ بھی اے سکھنا ضروری ہے، کیونکہ میں بار بار کہہ چکے ہاں، اسی جناب میرپور ساڑا بالکل منگلا ڈیم نے نزدیک ہے، دائیں بائیں مطلب ہے سمجھو کہ منگلا ڈیم ہے، تو پانیاں نا پالا پے سکنا کسا وقت بھی، کسا وقت بھی جناب تیراکی نی مطلب ضرورت پینی ہے، تو اس تو ضروری ہے۔ ٹھیک ہے جی، مہربانی، شکریہ۔ لو جی، یہ کلاساں جاری نے۔ کلاساں جاری۔ تے جناب ماشاءاللہ بھائی جناب سکھنے نے جناب، ڈبکیاں لانے نے، آئے وے نے 4 تھوں 5 بجے تک۔ کہ 6 بجے پھر جناب گھنٹہ ڈیڑھ ہی پانی چ رہنا ہونا، اس تو بعد سردی شروع ہوئی جانی ہے، سردی جسم جڑا نا ٹھر ٹھر کرنے پینا۔ تساں تھکی گئے ہو؟ جی۔ تساں کونوں جا کے سکھنے یا تیراکی کونوں کرنے، کری رہے ہو؟ کردے پے نا سر جی، ذرا اکھاں دا مسئلہ، انفیکشن تھے ہوئے۔ اچھا، اچھا، تساں سکھنے؟ تے ماشاءاللہ تکو جی آئے ہوئے نے، کوئی مطلب اوکھی نہیں، کوئی اس نے سائنس نہیں، صرف تھوڑی بہت ٹیکنیک دسنے ہیں۔ کوئی کس طرح تیراکی لانی ہے، کس طرح جناب اپنے آپ کی مطلب سیف رکھنا، کس طرح اپنے آپ کی ڈھلا رکھنا، استاد دسنے نے۔ 1، 2، 3۔ 1، 2، 3۔ 3۔ چھوٹا بچہ یا بچی ہے؟ چھوٹا بچہ جی، چھوٹے بچیاں، بچیاں بھی آئیاں جی۔ ماشاءاللہ تکو جی بچیاں بھی۔ ادھر تکو جی بچیاں بھی ماشاءاللہ تکو جاچ سکھنیاں نے۔ اے تکو دندے جلے نے بندے کی، بچے کی۔ اج بچے گھٹ آئے ہوئے، شاید تو آہستہ آہستہ آنے شروع ہوئی جاسن۔ اے بچہ بندہ ہے۔ لو جی، ماشاءاللہ کم جاری۔ او بھائی بڑے دور لے گئے، انہاں کی دسو، انہاں کو خیر خیریت پچھو، کیاں رسی رہے؟ او بھائی۔ یہ کک بورڈ ہے سر۔ لو جی، استاد بھی نال سارے جاچ دسنے۔ آپو بھی نہانے تے نال بچیاں کی بھی۔ یہ کک بورڈ۔ ٹانگوں پہ دینا، ٹانگوں پہ، ٹھیک ہے؟ تین سٹیپ ہوں گے، ٹھیک ہے؟ ون، ٹھیک ہے، ون کو اوپر کک کرنی ہے۔ لیفٹ سے رائٹ کو رائٹ سے چھوڑنا ہے، ٹھیک ہے؟ نیچے کک کرنی ہے، وی شیپ بنانی ہے، یہ پوزیشن ہے، ٹھیک ہے؟ یہ ون، ٹو، ٹو کو اوپر ٹانگوں ساتھ ملانا، گھٹنے اور ٹخنے ساتھ مل جائیں اور انگلیاں کا رخ جو ہے پیچھے کی طرف ہونا چاہیے، ٹھیک ہے؟ اور ٹانگ اسٹریٹ یوں نہیں ہونی چاہیے۔ اسٹریٹ ٹانگ ہے، ٹھیک ہے؟ تھری، تھری کے اوپر دوبارہ پھر پوزیشن بنا رہے ہیں، ٹھیک ہے؟ دوبارہ پھر دیکھتے ہیں۔ ون، ٹو، تھری۔ ون، ٹو، تھری۔ ون، ون، ٹو، تھری۔ ون، ٹو، تھری۔ ہاں جی؟ کل کی ہے؟ چلیں، اب بھی کریں 20 مرتبہ، ٹھیک ہے نا؟ آپ بتائیں نا۔ کون؟ چھوٹا بچہ۔ چھوٹا بچہ جاچ سکھنا جی، جاچ سکھنی کوئی اوکھی نہیں، بالکل آسان طریقہ ہے، انشاءاللہ ایسی بات کوئی نہیں۔ کچھ بتائیں ہاتھوں کے ساتھ، پھر جو ہے نا اسٹروک کرائیں۔ لو جی، چھوٹے بچیاں بھی ماشاءاللہ، تکو جی بچیاں بھی ماشاءاللہ، کیا بات ہے جناب، سکھی چکیاں، تیراکی کرنیاں، نہانیاں، ترنیاں، تکو چوبیاں مارنیاں، ماشاءاللہ بچیاں بھی، کیا بات ہے جناب، بڑی گل ہے جی، بڑی گل ہے ماشاءاللہ جی۔ لو جی، مطلب ہے تیراکی نیاں کلاساں بالکل آسان طریقہ، کوئی مشکل نہیں۔ جاچ سکھو، بہت ضروری۔ صرف 5000 روپیہ فیس، 15 دناں جناب بندہ تیراک بن جانا تے بہت بڑا محفوظ ہو جانا بندہ ماشاءاللہ جی، اپنی جان بھی محفوظ، ایک ہنر آئی جانا، ہنر۔ ٹھیک ہے، شاباش، زبردست۔ باقی جناب بالکل سکون ہے، کیونکہ اج جلدی آئے آں اساں، گرمی ہے ظاہر ہے، شاید بچے باقی جناب بعد چ اچھن۔ تے بہرحال جی تیراکیاں شروع، کلاساں شروع ہن۔ اے باؤنڈری وال لائی وی ہے، اس تو باہر نہیں جانا، اگر باہر جاؤ تو خطرہ ہے، لہذا اس نے اندر اندر رہو۔ لو جی، ہن انہاں بھائی ہوراں کو پچھنے آں۔ محافظ سکھنے ہو یا استاد ہو؟ نہ، نہ، سکھنا۔ کتنے دن ہو گئے نے؟ 18 دن۔ مکمل ہو گیا تساں نا تے پھر؟ جی۔ ہن تساں مطلب ہے کہ پکے ماسٹر بن گئے، تیراک بن گئے ہیں جی؟ جی۔ چلو ٹھیک ہو گیا جناب، بڑی اچھی گل ہے جناب۔ تے انہاں استاداں کول پچھیا، انہاں جی 5000 روپیہ فیس ہے، 10، 12 یا 15 دناں نا کورس ہے۔ تے بس اس 10، 15 دناں وچ بندہ بالکل تیراک بن جانا، بہترین اور زبردست۔ ہاں جی۔ تے اج کوئی گہما گہمی کوئی شروع نہیں ہے، کوئی سیر سپاٹے آلے جے لوک نہیں آئے، کی اس نی وجہ کہ اجے ذرا جلدی، یعنی کہ اج گرمی بہوں ہے، ہیں؟ جی۔ تے کل تو چھٹی ہے نا، تاں کر کے رش لگے۔ کل چھٹی ہے کس نی؟ اتوار کو، کل اتوار ہے نا۔ ہاں، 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 کل بہوں آپسن۔ یہ تاں کر کے رش لگا ودے۔ کل بندے زیادہ آپسن، ٹھیک ہے۔ تے چلو ٹھیک ہے جناب، بہت مہربانی، بہت شکریہ۔ اساں کل بھی ولاگ بنایا سی، اج بھی جناب عوام کی اپڈیٹ دینے واسطے آئے ہاں۔ تے لو جی، جہاں ماشاءاللہ، اے شکاری جیڑے نے ہمیشہ اتھے ہی رہ گئے بیچارے، اے نہیں جان لگے۔ اے پکے ہو گئے جی، اے تے باقی تے لوک اپنے دیس ول چلے گئے، لیکن اے انہاں 12 مہینے اتھے رہنا ہے۔ تے ظاہر ہے ڈیم چ مچھیاں نہ پونیاں، کنڈی نال شکار، فیملیاں سمیت سارا سلسلہ انہاں بیچاریاں نے، سارا تمو جیڑا نا بڑا مشکل ہے، گرمی اگ پینی ہے، لیکن یہ کہ برداشت کرنے بیچارے تمبوؤں وچ ہی۔ لو جی، اج بالکل سکون ہے، کوئی ایکٹیویٹی نہیں ہے، کوئی سیر واسطے کوئی نہیں آیا۔ لہذا اتھا جناب اپڈیٹ مکمل ہوئی گئی تے ہن چلنے آں اگلے مقام پر۔ آؤ پھر رہو ساڑے نال نال۔ لو جی عارف صاحب، ویڈیو بن گئی ہے، مہربانی، بہت شکریہ۔ اج گرمی بہوں ہے تے اس مارے انہاں زیادہ دیر نہیں کھل ہونی، ٹھیک ہے؟ اوکے، خدا حافظ۔ چلو جی، چلو سکوٹر سٹارٹ کرو جناب، سکوٹر۔ مچھی نے بچے لگے، مچھی کونی، میں یوٹیوب چینل ہے۔ لو جی، ماشاءاللہ فیملی سمیت آئے، اس نے ویلکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ کونی مچھی لگی؟ مچھی کونی لگی۔ تے یہ کیا لائے، کوئی جیکٹ لائی ہوئی ہے، واٹر پروف؟ جیکٹ ہے نیچے پائی۔ یہ لائی چھوڑو نا ہن۔ یہ ہن پانی نے چٹی تے لا۔ اللہ، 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 اے سکی رہسی تے پھر لاسو، واہ جی واہ۔ اچھا، مطلب شکار کوئی نہیں لگنا ہے جی؟ مایوسی، مایوسی۔ لیکن اج ٹائم نہیں ملیا۔ اج اسی اپنے مسیاں۔ شکار لگنا ہے؟ جی، لگدا ہے۔ بہت تباہی ہو۔ کیڑی لگنی ہے؟ چھپر لگنی ہے، ملی یا سنگاڑا؟ مکس، مکس۔ مکس لگنی ہے۔ کہ میرپور آئے ہو؟ جی، میرپور۔ لو جی بھائی، تو پار جڑے پار شکاری نے، او کوئی ہے، انہاں کوئی بھی ہے، کوئی لگی ہے کونی؟ دو آلو پھسے نے۔ دو آلو جی، لو جی، دو آلو پھسے نے۔ واہ جی، واہ جی۔ دو آلو لگے جی، ایک مچھی لگی ہے، دو آلو لگے، کمال ہو گیا جی، بڑی گل ہے جی۔ دو دانے؟ کیڑے؟ آلو دے۔ ٹھپرے لگے نے جی، بیکار ہے، کوئی مقصد نہیں۔ اتنی گرمی چ اتھے رہ گیا تے ٹھپرے پوڑو تو فائدہ کیا ہویا؟ اس کا مطلب ہے کہ مچھی نہیں لگنی۔ مچھی نی رپورٹ سن لو، اے جناب سکیاں بن۔ سکیاں بن نے مقام پر مچھی نہیں لگنی، گرمی انتہائی زوراں نی ہے، شاید کوئی بارش اگے ہوئے تو پھر مچھی لگسی، یہ گل ہے نا۔ فی الحال انتظار کرو ایک 15-20 دن، تے پھر مچھی لگسی۔ فی الحال آلو پیاز ہی لگسی، ٹھیک ہے؟ آلو پیاز۔ آلو پیاز ہی لگسی جی، ہن چھوڑا۔ کیا خیال ہے؟ تے ٹھیک ہے، مہربانی۔ لو جی، یہ پائی جناب مچھی پونے نا سنگاڑا چمچا پر، ملی سنگاڑا۔ ظاہر ہے لگنا دندے دندے، مٹھی سپیڈ رکھی کے۔ تے جناب کرنے ن۔ ادھروں شکاری ہے، لیکن کوئی نہیں، میرے حساب چ مچھی کوئی نہیں لگن لگی، لہذا انہاں جانا ہی نہ بالکل ہی۔ مقصد کوئی نہیں، لہذا اساں ہن چلے آں واپس۔ ساڑا سکوٹر اتھا پر کھلتے آ، آصفہ بھٹو پارکا کول۔ سکوٹر سٹارٹ کری سدھے گھر۔ اج کوئی ایسی ایکٹیویٹی نہیں ہے، کیونکہ اج گرمی بہت زیادہ شدید سی تے شہر بھی بند دھرنے نی وجہ تھوں۔ تے جناب سارا نظام درہم برہم، بجلی، نیٹ سروس بھی بند ہے۔ تے جناب اساں آئے ساں صرف نیٹے نی سروس چیک کرنے واسطے، کوئی ویڈیو اپلوڈ کرساں یا کوئی اس طرح نا سلسلہ کوئی نہیں، ویری سوری، کوئی پروگرام نہیں۔ پروگرام ترے کا ترے ہی رہ گیا۔ یہ جناب ڈیم نا ایریا سکیاں بن جی، سکیاں بن یہ قبرستان بڑا پرانا قبرستان ہے سکیاں بن۔ پر نال ادھر گراں ہونا سی سکیاں بن، انہاں نیاں زمین شمیاں وی تے قبراں تے بالکل ہی سارا غائب غوب ہوئی گئیاں، کوئی نشانیاں بڑیاں گھٹ نے اس پاسے ہے نے۔ اے قبرستان ہے۔ پہلاں تو بڑا مطلب اتھے قبراں پلائیاں شلائیاں ہونیاں سن، اپ ریزنگ ہوئی ہے جناب، دوبارہ ختم ہو گئی ہے کہانی۔ اتھے قبراں نشان ہے، اے قبراں اتھے ہونیاں سن۔ ویسے ادھر بن بے شمار قبراں نے، لیکن یہ کہ اصل قبراں اے جڑی نشانی رہ گئی ہے سی، تے باقی ختم۔ ادھر تساں کی یو کے بورڈنگ کلب نی ایک چھوٹی لانچ، چھوٹا بورڈنگ کلب ہے جی، انہاں یو کے والے نا۔ یہ سمجھو کہ شاخ ہے انہاں نی لانچیں، یو کے والے نے، وسیم ہوراں نی۔ اتھے بھی لانچ رکھی ہوئی نے سیر واسطے، لوک اچھنے نے، سیر سپاٹا کرانے نے۔ تے جناب اتھوں جناب اینڈ کرساں ہن۔ ادھر تکو ہاں دنیا کس طرح آئی ہوئی ہے، ادھر تکو دنیا کس طرح آئی ہوئی ہے۔ صرف اور صرف واکنگ ٹریک پر آئے ہوئے نے، لیکن واکنگ نہیں کرنے واسطے آئے جناب، آئے ہوئے نے صرف اور صرف سروس چیک کرنے واسطے۔ سروس اگر اتھوں ہے تے اپنے پیاریاں نال رابطہ کراں، اپنے بھیناں بھراواں نال رابطہ کراں، خیر خبر دیاں، لیکن کوئی نہیں، سروس اتھے بالکل زیرو ہے۔ تھوڑی جی شو ہونی ہے، لیکن یہ شو تو بعد بالکل ختم ہو جانی ہے۔ لہذا جناب سورج بھی ڈبنے والا، تے اس تو جناب ہن چلساں۔ ہن تو لانچ والے کول کوئی ٹائم نہیں، تے جاں انہاں گپ شپ لاں۔ تے اتھے بھی انہاں نا کم ٹھیک ہے۔ لو جی، یو کے بورڈنگ کلب، اے جناب سکھیاں بن نے مقام پر، اے شاخ ہے نا جی۔ اڈے لانچ نے، پر بڑی لانچ ہے، اتھے نکی رکھی ہوئی ہے نے۔ ظاہر ہے کوئی نہ کوئی سواریاں، کوئی نہ کوئی شغل میلہ اتھا ہونا۔ تے اے جناب یو کے بورڈنگ کلب، اے غلط ہے۔ لو جی، پابندہ والے ماشاءاللہ اپنا پروگرام، مطلب، اینڈ کر گئے۔ ٹائم ہو گیا 6 تو اوپر ہو گیا، تے تراکی جناب شروع ہے، تراکی کورس شروع ہے ماشاءاللہ جی۔ تے اج جناب اتھا آئے آں تے اج عوام تھوڑی بہت نکلی ہے نہانے واسطے۔ اج گرمی بہت زیادہ سی، لہذا لوگ نہانے واسطے آئے نے، نہانے بھی ہیں۔ تے البتہ پابندہ والے اپنا مطلب ہے نا، پیریڈ مکمل ہوئی گیا انہاں نا، ظاہر ہے کلاساں نکے لے گئے نے، کیونکہ 4 تو 6 تک ہونا۔ تے اے جناب بھائی ہوراں جناب پتہ نہیں کتھے جلے نے، اے کتھے جا رہے نے؟ ادھر آ رہی ہے لانچ۔ اے لو جی، بھائی ہوراں جناب لانچ سٹارٹ کیتی ہے جناب، ادھر آ رہے نے۔ تے اے جناب استاد جناب، استاداں جناب، اے ٹھپنے نا اپنا مطلب سارا سلسلہ۔ اے باؤنڈری لانے، باؤنڈری پانیاں وچ، اس تو پانی اس اگے نہیں جانا، نیچے نیچے رہنا۔ تے باقی ہے بھائی تکو، لانچا کوئی پکھے چ کوئی پھسی گیا، اوہو، کپڑا پھس گیا، اوہو، کپڑا پھس گیا سی پکھے چ۔ اے تکو جی، گڑ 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 گڑ، تئیں گڑ گڑ کرنی ہے۔ لو جی، ماشاءاللہ، اج موسم انتہائی گرم، جس نا کوئی حساب نہیں، تے شہرا وچ بالکل ہڑتال، کوئی مطلب اچھنا جانا کونی۔ تے اے جناب لانچا نی تھوڑی جی مطلب ہے کوئی سیر کرانے نے کسا کی، اللہ جانے، یا ویسے ہی مطلب ہے پھرنے ٹرنے سی۔ یہ نہا رہے نکے جی ماشاءاللہ۔ یہ لو جی لانچ ماشاءاللہ جا رہی ہے، واہ۔ یہ لانچ میرا خیال ہے صاف کرنے، جیڑا گند شند ہے نا، کچرا جا، اسی جناب تھوڑا جا صاف کرسن۔ اس طرح گول مول پھیری کے، آہا ہا، کیا بات ہے لانچ۔ بلے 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 بلے۔ یہ جناب چھل ماری کے تے صاف کرنے یا انہیں ڈرانے نے، بس کرو بھائی، کوئی چکر ہے صحیح ہے، بانے نہیں۔ کیا خیال ہے، یہ کیا مطلب سی انہاں نے پھرنے نے تھا؟ کچرا صاف کری مڑی نہاسن استاد بھی، یا یہ باقی جڑے مطلب ہے شاگرد انہاں نے، سٹوڈنٹ نے، او نہاسن۔ تے اے جناب بھائی ہوراں جناب لانچ کھلائی ہے۔ پاوندا ریسکیو سینٹر، پاوندا ریسکیو اکیڈمی۔ لو جی، ختم ہوئی گئی ہے۔ اگے ویڈیو بنائی سی تے اج بھی جناب بنائی ہے۔ آؤ پھر چلنے آں، اگلا کیڑا مقام ہے، آؤ پھر اگے کیا صورت حال ہے، اگے چلنے آں۔ ماشاءاللہ منگلا ڈیم۔ تے اج جناب مجبوری نال آئے آں اتھے جناب، کیونکہ اج ہڑتال ہے تے نیٹ سروس بالکل بند ہے۔ اج دوسرا دن ہے۔ تے اے جناب یو کے بوٹنگ کلب چھوٹی جی ایک شاخ ہے، بڑی جی تے جناب ایڈا لانچ تے چھوٹی جی لانچ انہاں نی اتھے وے۔ تے اج جناب صرف اساں آئے ساں نٹے نے مارے، پاروں شکار بھی کرنے پے، شکاری لگے ہوئے نے۔ تکو ہن اس گرمی چ انہاں کی شکاراں نی پئی ہوئی ہے، کسے کی کیسے نہیں ہے، کسے کی کیسے نہیں، انہیں شکاراں نی پئی ہوئی ہے۔ آئی ہے سروس؟ آ گیا، آ گیا۔ آئی گئی ہے؟ آ گیا سروس۔ سروس آ گئی ہے جی، زندہ باد جی۔ ہن نیٹ چلانے آں تے کوئی مطلب ہے اپڈیٹ تکنے آں صورت حال کیا ہے، کیونکہ اج دوا جڑا بالکل سمجھی گنو کہ شٹل ڈاؤن تے بالکل ہی کوئی نہیں سی۔ تے جناب پارکا چ آئے آں، فقط پارکا نے ولاگ نہ بنانے سے آئے، صرف اور صرف اساں جناب آئے آں تاں کہ کوئی سروس مطلب ہے کہ کوئی تکاں بھی آیا یا نہیں ہے۔ آئی ہے؟ آ گیا سر۔ سروس آ گئی ہے جی جناب، ہن میں نیٹ آن کرساں تے ولاگ ذرا نال نال بنانے آں، سبھے نہ آئے آں تے بنانے آں، ویسے تو کوئی چانس نہیں۔